خەڵک خەڵک بە ئازادانە ئاینی خۆی هەبووە. بەلێ. تابعی عەقیدەی خۆی بووە. ڕاستە. تەنانەت ئەمە ئێستا لەو سەری ئاکرێ بڵێین تەکیەشمان هەیە. بەلێ. مێژووی تەکیە یان کۆن و نوێی تەکیە دەمانباتەوە چ قۆناغێک؟ قەدیمە ئەو زۆر و زۆر و هەیسەدۆ کێمترە شێشتە گەلە کێمترە ئا چونکی ئەگەر بیت و سالێ بکێ شێخ عەبدولعەزیز گەیلۆنی هەر مەشهورە تەکیە طریقەتە قادریە شێخ عەبدولعەزیز گەیلۆنیە ئەو لوی وی سەردەمی گەل سەڵاحەدین ئەیوبی یعنی بەشدۆریۆ شڕێت ئەسقەڵۆن و مصرێ و ڤۆ جیهۆ کرین ئەڤێ شێخ عەبدولعەزیز یافتەکیە سەردەمێکی وڵهی مێژوەویش تاریخیش بەس بزەبت نەوێتە بیرەوە من ئەز پشتینگی بێژ بێژمە تەکۆ سەر چ دەم هەیە چونکی دێ ژمۆرە تاکید بژن تاریخۆ بێش هەی ئەو زۆر قەدیمە ئەجا ئەڤ ئەف جهێت کوتوت بێژی مەسەلەن ئەم شێن بێژین گەشت و گوزۆرە شینوۆرینە ئەڤ شینوۆرینە مەسەلەن ئۆکرێ گەشت و گوزۆرە شینوۆری تەکیۆ هەی، کەنیسەیۆ هەی، جێ کنیشتێ هەی، جۆمعۆ هەی و جێ دیێت هەین وەکی گۆڕستان، گەلەک گۆڕستانێت کەڤن مێت هەین، ئەڤ هەمی جێت شینوەرینە. دیفۆن ژێدەرێ بەردەست تەکی ئۆکرێ زڤڕی تەڤە بوو سۆڵۆ 532 کوچی. وی سەردەمی شێخ عەبدولعەزیز گەیلۆنیە هۆتی ئۆکرێ. و لوی دەمی هەتۆن و کە ئەفتە کیۆل ئۆکرێ و بەردەوامە و جەنابێ شێخ عەبدولعەزیز گەیلۆنی لە 602 هجری کوچ دوێ کری و لە 582 82 83 بەشدۆریۆ شەڕ ئەسقەلۆن دۆ کرید گەل 600 مریدێت خوێت ئۆکرێ لێرە ئەف تەکیۆ تەکیۆکۆ کەڤنە و گەلە خزمەت ئۆکرێ ئۆکری ژبەر کو مرید هەمی وەکی دبێژن سەرانسەری عراقی و جیهانê هەنە li Efxanistanê tên Cinûb Efrîqya tên li Iraqê tên ew li heta li Xelîcî tên gelek helkeftêt ayînî li wêrê rêwresmêt ayînî qusatêt ayînî rêve diben wekî cejna qurbanê cejna remezanê mewlûda pêxemberî silavêt Xwedê li ser bin a gelek ew ê dîkê tên yanî wekî dibêjin helkeftêt ayîniyê tên. Û tekyo berdewam e û xizmeta Okrêj geleko kirî û xelkê Okrêj rêzeko taybet bo vê tekyoyê heye.